اكو سيد من السادة عندنا من الجرحى، من جرحى الانفجار، اللهم من عليه بالصحة والعافية، السيد ماجد السعيدي. السيد ماجد السعيدي هذا منوم، أطرافه ما تتحرك، عينه ما ترمش، عينه ما ترمش. عقدوا مأتما في القديح على مولاي موسى بن جعفر. أخوه يريد يطلع لزيارته، قال له اكو واحد اسمه سيد فاضل السعيدي هم، قال له اكو عندي قطعة قماش هذه مسح بها ضريح موسى بن جعفر، فتاخذها وياك. هو طلع ونسى، طلع ونسى. وصل إلى المستشفى، شاف حال السيد ممدد شلون. ها أطباء إن شاء الله يرجع السيد. قالوا له أما البصر فانتهت قضيته، لا تقول بعد شوف راحت عينه. رجع ضايق صدره. يوم ثاني تذكر اكو قطعة من القماش تبركت بمولاي موسى بن جعفر، أخذها وياه. يقول دخلنا على السيد ممدد، مرر القطعة على عينيه، يقول فرأيت عيني السيد اللي انفتحت العين. صل وسلم على محمد وآل محمد. يقول أشرنا إليه، سيد شو تقول هذا كم الرقم؟ غمضنا عين الثاني وخلينا العين. قال هذا واحد، قال له هذا كم؟ قال له اثنين. يقول أطرافه ما كانت تتحرك وأصبحت تتحرك ببركات محمد وآل محمد. صل وسلم على محمد وآل محمد. ها هو شاهدنا بين أيدينا، احنا ما نحيل على تاريخ وما نقول أكو رجل نكرة وما نعرفه، نقول هؤلاء بين ظهرانينا، هؤلاء بين ظهرانينا، سبينك وبين نص ساعة روح تأكد. هؤلاء آل محمد صلوات الله وسلامه عليهم، أبواب النجاة، سفن النجاة. الله عليك، ولكن سل التاريخ.